سلام تعنا هبلي كل كورنعة عالم كوينكم مدبات مرب نيوز اب مكهتال تركب كوبرات تغاتلتي منبار لو مع تواردنا يوم حدشت حبريتها حيزنا لكم متينا لنا نمكهتالكم بتحتنا نعدم እቲ በአክቲቪስታት ትግራይን ኤርትራን ተጀሚሩ ዝተባሃለ ጽምዶ ዝብል መንቀሳቀስ ሎሚ ድማ ጨናፍሩ ሰራውሩን ብምስፋሕ ናብ ወታደራውን ፖለቲካውን ርኡይ ምትሕግጋዝ ተሰጋጊሩ ከም ዘሎ ኣብ ቀረባ ግዜ ብዝተኻየዱ ምይይጣትን ዘተን ድማ ኣብ መንጎ ሓይልታት ምክልኻል ኤርትራን ሰራዊት ትግራይን ስሩዕ ወታደራዊ ጽምዶ ክካየድ ከም ዝኾነ ዝበፅሐና ዘሎ ሓበሬታ የመላኽተሎ ነዚ ከረጋግጸልና ዝኽእል ድማ ኣብ ወልሲዒድ ዝተዛረቦ ህወሓትን ህግደፍን ተዓሪቖም እዮም ዝብል حد مرقاقتون كنوسد نخلينا ازي بزرزر كنريوينا መንግስቲ ኤርትራ ነቲ በመራሕቲ ኢትዮጵያ ክዝረበሉ ዝቀነይን ጉዳይ ኣፍደገ ባሕርን ዓሰብን በሚኒስትሪ ዜና የማነ ገብረ መስቀል አቢሉ ተሪር ገብረ መልስ አውፅየሎ እዚ እውን ብዝርዝር ክሪኦ ኢና لو معنتي أب كل العفارة بمناسي تخبابن وجوج متواهيلو بزفلت تقامن حز دما أب إيرترا وتدرو تعليم بموسادن بموفارن زفلت وجوج ما بساعة زدما مناسيات عفار بمودبن بمن كسقاسن أنصار إتي أب 4 كيلو زلو بهابة رخب زم حدرم زلو بالتجنا نعبي بملعلن من قدتات بمعتاون قوماتات مكينة بمكسالن تقاومهم كسمعوا وعلمالو زيون بزرزر كريوينا بخالي قز دما اتي بإسرائيل أمريكان استجمر سوقمتي اب لعلي إيران اب إيران إسرائيل ترايكي تحترى اب ملا مأكلي مبراق بزحية لما الكوعنا قد علي ركب بزي مسرت دما إمارات سعوديان كواتارن اب زيزي كتاور او زي كالا ناي إيران حوي إنان ددن يركب بزرزر كريوينام እቲ በአክቲቪስታት ትግራይን ኤርትራን ተጀሚሩ ዝተባሃለ ጽምዶ ዝብል መንቀሳቀስ ሎሚ ድማ ጨናፍሩን ሰራውሩን ብምስፋሕ ናብ ወታደራውን ፖለቲካውን ርኡይ ምትሕግጋዝ ተሰጋጊሩ ከም ዘሎን ኣብ ቀረባ ግዜ ድማ ብዝተኻየዱ ምይይጣትን ዘተን ድማ ኣብ መንጎ ሓይልታት ምክልኻል ኤርትራን ሰራዊት ትግራይን ስሩዕ ወታደራዊ ጽምዶ ክካየድ ከም ዝኾነ እዩ ዝበፅሐና ዘሎ ሓበሬታ ዘመላኽት ክቡራት ተኸታተልቲ እዚ ክንብል ዝኽኣልና ድማ ብብዙሓት ሓበሬታታት ናብ ኢድና ዝኣተው ከምኡ ድማ ማስረጃታት ስለ ዘለውና ኢና بنطر ويكا بقلوع أول سعيد أبز حلفة برنامج خبلو زخالة حوحتن هجدفن تعريق من فرقان قد محزي تبع علوم كواجوز أنحن كبالا العزوز أنحن كل يوم حوات والدبات حزقنا أب حدا مدرخ تأكيوم أب حدا مدرخ ناتزاتين ناتمايتون كم زركبون تعريق من فرقان زبل حدا مدب سرحون يرو إذا مدب زي كتلا بيلنا كالوت زبط إحنا زلوا حبرتها تنكر خلنا نهزب تجرين نهزب إيرتران بتعمد صبغ زخانة دس زبل زينا ناتسمع يزركب እዚ ዜና እዚ ድማ እቲ ዓመታት ተሓፂሩ ዝጸንሐ ዶባት ናይ ክልቲኡ ህዝብታት ኣብ ክልቲኡ ህዝብታት ዝጸንሐ እቲ ናይ ሓዊ መደረባይ ኩነታት ተዛዚሙ ሕዚ ናብ ናይ ዕርቂ ፕሮግራም ተሰጋጊሩ ከም ዘሎን ካብ ዕርቂ ፕሮግራም ሓሊፉ ድማ ናብቲ ናይ ወታደራዊ ጽምዶን ፖለቲካዊ ምትሕግጋዝን ተሰጋጊሩ ከም ዘሎን ኣብ መንጎ ትግራይን ኤርትራን እቲ ዝድለ ዝጸንሐ ብስራት ናይ ክልቲኡ ህዝቢ ድማ ሕዚ ተወሊዑ ከም ዘሎን ከምኡ ድማ እቲ ናይ ክልቲኡ ህዝቢ ክመጽእ ዝኽእል ጸላኢ ድማ ሓበራዊ ዝኾነ ቀላጽሞም ብምርኣይ ክምክቱ ድልዋት ኮይኖም ከም ዘለውን እናተነገረ ዝርከብ እዚ እውን ብብዙሕ መንገድታት ከነረጋግጾ ኽኢልና ለና ናብ ኢድና ዝወጽሑ ሓበሬታታት እውን መጽኦም ኣለዉ ክቡራት ተኸታተልቲ በዚ መሰረት ድማ ወታደራዊ ጽምዶ ኣብ ቀረባ ግዜ ክካየድ ከም ዝኾነን እቲ በአክቲቪስታት ዝጀመረ ናይ ክልቲኡ ህዝቢ ጽምዶ ዝብል መንቀሳቀስ ድማ ሰራውሩን አድማሱን ብምስፋሕ ሕዚ ድሕሪቲ ናይ ህዝቢ ምርኻብ ናይ ክልቲኡ ዶብ ብምኽፋት ድማ ናይ ክልቲኡ ሰራዊት ሓበራዊ ዝኾነ ዕላማ ሒዙ ሓበራዊ መንቀሳቀስ ክገብር ከም ዝኾነን ሓበራዊ ጽምዶ ኣብ ቀረባ ግዜ ክካየድ ከም ዝኾነን ከምኡ ድማ እቲ ኢትዮጵያ ሎሚ ኾነ ጽባሕ ኾነ መጻኹ ጎበጥኩም ዝብል ናይ መፈረራሕ ስታይላታ ወይ ከዓ ኣካይዳታ ድማ حبراو بزخون قلتم ناي كلتيو سراويت ناي تجرين ناي إيرتران كم كتو خمزخونن إتي ناي حبار سلا دما بحبار كتفو خمزخونن يؤتي زوج حن حبريتا احترب بلا هنا باخم زوج حجلهم مالتي خبرة تغتلتي نفتني قط سلا حبريتا نخالفكم كل خا منكس إيرتران نتي بمرحتي إثيوبيا كزرابا لزقني قدي أفتق بحرنا عسبن بمنستر زينها يمانا جبر مسكلا بيلو ترير جبر ملسي أوتيو يركب إذا جبر ملسي زي ما قد سألتها نايتي زقنين زخكايد زقنين بإثيوبياويان حالفتن مراحتن دما اتي ناي وسن بحر ويكات ناي جماجم بحر ناي إيرترا قوريس خنا إثيوبيا نمكلال زجبر زولو لعلي تحتاي زبل بمنقسي إيرترا بزح جزي حتر زبالة مجلسات كوت نسمعنا خم دما حزيناتو مقاتلتها زخونة دما اتي اب وان ناي مقاتلتها ناي عود عدوى إلهم كخبر وزقنا إثيوبياويان حالفتي ويكا أوفيشالز نساتهم بب قديهم
ብዛዕባ ናይ ኣፍደገ ባሕሪ ክዛረቡ ፀኒሖም እዮም ንኣብነት እኳ ክንርኢ ከለና ታየ ኣጽቀሥላሴ ዝበሃል ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስትር ናይ ኢትዮጵያ ዝኾነ ኣፍደገ ባሕሪ ናይ ህላወን ድሕንነትን ጉዳይ ናይ ኢትዮጵያ ስለ ዝኾነ እዚ ክሳብ መጨረሻ ክነሳኽዖ ኢና ዝብል ተናጊሩ ነይሩ ከምቲ ዓወት ዓድዋ ዘሳኽዕናዮ ከዓ ጉዳይ ኣፍደገ ባሕሪ እውን ከም ነሳኽዖ ኣይጠራጠርን ዝብል ሓደ ዘረባ ስሚዑ ነይሩ ከምኡ ድማ ከንቲባ ኣዳነች ኣቤቤ ናይ ኣዲስ ኣበባ ከንቲባ ዝኾነት ድማ ከምቲ ብሰላም ኣፍደገ ባሕሪ ዘይህቡና እንድሕር ኮይኖም ንሕና ደቂ ዓድዋ ምዃንና ክነሪኦም ኢና ዝብል ሓደ ፈኸራ ሒዛ ተሰሚዓ ነይራ እዚ መደረ እዚ እውን ንብዙሓት መነጋገሪ ኮይኑ ፀኒሑ እዩ ነዚ መሰረት ብምግባር ድማ ሕፅርን ትርርን ዝበለ መልሲ ብየማነ ገብረ መስቀል ሚኒስትር ዜና ኤርትራ ተዋሂብዎም ኣሎ እዚ ብሕፅር ዝበለ እንታይ ዝብል እቲ ፖተምኪን ፓርቲ ዘርኦ ዘሎ ፖለቲካዊ ቲያትር ናብ ዕብዳን ገጹ ይጽጋዕ ኣሎ እቲ ልኡላዊ ኣፍደገ ባሕሪ ንምርካብ ዝግበር ዘይሕጋዊ ድሌት ብኩሎም ሰበስልጣን እቲ ሰልፊ መራሕቲ ሰራዊትን ርእሰ ብሔርን ከም ልሙድ መዝሙር ይድገም ኣሎ ከም በዓል ህዳሴ ግድብን ዓወት ዓድዋን ዝኣመሰሉ ህዝባዊ ፍጻሜታት ነቲ ዘይሕጋዊ ዕላማታት ንምጽዳቕን ንምጥምዛዝን ይውዕሉ ኣለዉ እዚ ንልምዓት ተባሂሉ ዝቐርብ መስፋሕፋሕ ኤክስፓንሽኒዝም ንሰላምን ርግኣትን ቀርኒ ኣፍሪካ ናብ ከቢድ ወጥሮ ዘእቱ እዩ እቲ ናይ ሰልፊ ዘይሕጋዊ ኣጀንዳ ቀርኒ ኣፍሪካ ዘድልያ ወይ ዝግባእ ነገር ኣይኮነን እዚ መሰረታዊ ናይ ዓለም ለኸ ኣፍልጦ ዘለዎ ሓቂ እዩ ክብል ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብ ትዊተር ገጹ እቲ ናይ ቀደም ትዊተር ናይ ሎሚ ኤክስ ገጹ ኣስፊሩ ይርከብ ብኽብረት ተኸታተልቲ እዚ ዘርኤካ ድማ እቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኤርትራን ኢትዮጵያን ተኸሲቱ ዘሎ ዓብይ ወጥሪ ሕዚ እውን ብዝለዓለ ወጥርን ናህርን ይቕፅል ከም ዘሎን ኣብ ሰዓት እዚ ድማ ኣብ ዝኾነ ሰዓት እቲ ኩናት እቲ ዝተፈርሐ ኩናት ክቅስቀስ ከም ዝኽእልን እዩ ዘርኤና ዘሎ ክብረት ተኸታተልቲ ናብቲ ናይ ቀጻሊ ዜናና ክንሓልፍ ከለና ከዓ ብጣዕሚ ደስ ዝብል ዜና ሎማዓንቲ ኣብ ክልል ዓፋር ብመናእሰይ እቲ ከባብን ኦጉግመ ተባሂሉ ብዝፍለጥ ተቃዋምን ሕዚ ድማ ኣብ ኤርትራ ወታደራዊ ታዕሊም ብምውሳድን ብምውፋርን ዝፍለጥ ኦጉግመ ኣብዚ ሰዓት እዚ ድማ መናእሰያት ዓፋር ብምውዳብን ብምንቅስቓስን ኣንጻር እቲ ኣብ 4 ኪሎ ዘሎ بهابة ترخبة زمحدرهم زلوا بالسجنة نعم بملعب من قد بمعتقون قومات مكينة بمكسل تقاومهم كسمعوا حلو ملو زي حدا بدعم دس بالمعبالة يو أب كل العفر كسر صلوا أوجوج ما زبال أب إيرترا داليو ويكا وتدروا تعليم وسيدو عطوات بممدب أب كل العفر ني محبر سو بمنقحم بمنقسقاسن زفلت أوجوج ما زبال سراويت حزد ما نتم قتلت زخنة من أسيات عفر بمنقسقاس منقدي ناي منقد مسمرات ناي ميكينا بمعصاون ناي ميكينا قومات بمقصالن انصار اتي بلصقنا بارت زكايدو زلو سقومتاتن اتي سرعت بمقوامن يوم اتم مناسي عفر لو موصيوم زلو اذا ነገር زي حزون قصال خم زخونن بوغوغ سرع ዝبحال منقسقاس دارغفت خبابي ينقسقاس كم زلون نت خباب نايت خباب منسي دما بسرع ينقحو خم زلون እናተ ነገር ዝርከብ كبرات ተኸታተልቲ ናፍትናይ መወዳእታ ሓበሬታና ክንሓልፍ ከለና ከዓ እቲ ብእስራኤልን ኣሜሪካን ዝተጀመረ ስጉምቲ ኣብ ልዕሊ ኢራንን እስራኤልን ጥራይ ከይተሓጥረ ኣብ መላእ ማእከላይ ምብራቅ ብዝሓየለ መልክዑ እናቐጸለ ይርከብ በዚ መሰረት ድማ ኢማራት ሱዑድያን ኳታርን ኣብዚ ግዜ እዚ ክጻወርኦ ብዘይክእላ ናይ ኢራን ሓዊ እናደደዳየን ዝርከባ እቲ خباب حموشة معلتي أقصيرو زلو أب مونغو أمريكا إسرائيل إيران زتجمر ودرن كويناتن بخبرت مسارحتات ميسائلاتن أب زعلم ألو زبهال تكنولوجياتن زغطل زلو خوينات حموشة معلتي حيزو زلو خوينو أب سلسطين هاجرات زكايد زلو خوينات دما إتي كاب أب لعلي إسرائيل إيران زتحتر كوينات رأي كونن أب مأخلاي مبرق مولو تزوبا ناب حيال زبهال حون كوينات نأتيو ويركب بز مسرت دما إمارات سعوديان ناتقاصلاين زركبا نعاتن حويسو دما كان بعل كواتر بحرين كويت مثلا هاجراتون بساعات زي بناي إيران كبرت برتاتن كبرتي روكيتات خو دما ميسائلات كان بعل فتح خبير زبهالو حدشتي برودكتات ناي إيران زغونو نوح رقت وقعز زخولو نمكل خالهم دما بتعمي مصقمت زغونو كان بعل فتحن خبير زبهالو ميسائلات ناي إيران ابسعتو زي اب لعلي مساميات ناي إسرائيل حويسو ناي إماراتن ناي سعود عربيان ناقاصلن يزركب إذن هاجرات زين مولو بمولو كلا خلو أي كالن يترفدو نزي ناي فتحنا خبير زتبهل ناي إيران ميسائيل نتن دروناتون ككلا أنا كالان بز مسرت دما أتي ناي نداد قطبن أبزل على حدا خمس ركبن حزين نتقاصل خمس ركبن بزحات خبابتات ناي ندادي مصارين مخزن كبابتات دما ناي سعودان ناي إماراتن مالتيو بميسائيلاتن بدروناتن ناي إيران كم تقاصلون أب ساعات زيو نتقاصلو خمس ركبون يو نتجرز ركب بز مسرت كا أتي أب مأخلاي مبرق تولع زلو خوينات نعلم ملو كاسيو خمس خلن أتي ناي نداد واقدما حزوكا خبابي 4% ذاكل اب كبابتات عداقاتات ناي اوروبا لعل مبال اريو خمزولن
بزمسرتون إيران نتي قطبة زبال ناي عالم قطبة مسمار زحازتو بروجرام نتي ناي هرمز زبال مسمار بمعزاون نتن ناي أعرب ناي غاز ستيشن ناي غاز متصاري زبال بوهاتن مخزناتن نوع بمعناون اتي إيكونوميا ودقت تبسر كم زلاي ناتنا جرز ركب خبرات تخاتلتي إزي خمزيلون تقصيلو دما عالمنا كتملسو نابزي تخل دلهامت كتأتو خم تخيلن سالسي عالم خجمر كي مزخيلن يو توم مهراتن بوليتيكيا هاتن ناتنتون دركو خبرات تخاتلتي امون بارن لو معزنارن مدلاو ابز زازي ملخو زحبريتازي نا كل محبرسبنا نخبت صح دما شير مغبار كيترسعو سلام